الرحمن الرحیم اینو 5 اپریل برائی کلچر ڈے نن کرے منائفی مڈیون انتے کہ رمضان شریف نن مختصر کریں تے انشاءاللہ آئندہ بھی انو منائفی زبانی ہوتی داسا بس ننا مختصرہ ٹیمٹی ننا برائی قوم اینو جمع برائی 5 اپریل اینو برائی کلچر ڈے ہمو قومیں ہمو سخاوت نا نشانے اور ہمو دین اسلام نا سربلندیے ہرا کے تینا علم ہمسایاتے کے جنگ کرے نادر شاہ نا جنگ نادر شاہ عبدالی نا جنگ اینو گوائے کہ دلیے دیر فتح کرے کنا براہوی ثقافتی پروگرامٹی موجود ٹکری چاکر خان جتک ڈاکٹر قیصر خان جتک حاجی محمد خان جتک استاد علی گل صاحب استاد منظور احمد میر حاکم علی جتک وڈر عبدالحفیظ جتک ایلو دا پروگرام مٹی بش خلو کا کنا براہوی علم پیرو ورناک السلام علیکم اینو نا دینانو میں کل باز ظلم مرو کہ اینو 5 اپریل براہوی قومنا دود رسم یعنی ثقافت نہ دے کنا علم اسی پیغام استے نا علم تینے ثقافت نہ ریدٹ کہ ثقافت چاہے ہرا قوم نہ مرے او علمی اسٹی اواری نہ درستیک ثقافت محبت نہ پیغام تیک ثقافت امن نہ پیغام ننا ہر گڑا اینوان مست 500 سال آگے ہزاتیہ سال ننا زبان ظاہرے ہرا بندگ ننا زبانان انکار کیک ننونا مذمت تیکین انتگی نن کسے نا زبان تیان ثقافتان انکار کپنا اوفتے انتگی بدبرو کام ننا تینا مخلوقی نن افتا مذمت تیکین کنا مچ گٹ خرابے انمیان دوستا تیان معذرت کے و اللہ نما مددگارے کنا مدد نمتو کلان مست یہ نونا دینا ثقافت براوی پورا دنیا ٹی ہراڑے کنا براوی علم مرے کھلے ایتنا علم تے مبارکباد پیش کیا دار ثانی تمام براہوئی تے کنا طرفان السلام علیکم علماک اینو نا دے ایدنا مانند اینو نا دے نا باروٹی یہ ہرچی پاروٹ کم میں براہوئی قوم اسے تاریخ استخک ہمو تاریخ اور ہمو ثقافت نا منائنگ نا خاطرہ نینو نم داڑے روچتو سلو کرے ایلو قوماتے نن صرف دا ڈسیں کہ ننے کوئی کسس تو دشمنی افق کھل ننا علم کو نن افت صرف دا ڈسیں چاہنا کہ ننا قوم اسی قوم سے ننا قوم اسے تینا تاریخ استخک